السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في الفيديو الجديد. الفيديو خاص بالستاتيستيك ديال السيمستر ان، هذا الجزء 49 بارتي 49 اللي غيكونوا ان شاء الله الابيزود الثالث بالنسبه للدرس ديال السيري كرونولوجيك سيري تومبوريل. ان شاء الله في الفيديو ديال اليوم غادي نخدم معكم اكزرسيس اللي غادي يكون فيه شحال من كيستيو ممكن انه يتحط لكم في الاكزرسيس ديال السيري كرونولوجيك. على بركه الله نبداو الاكزرسيس. Donc, on a exercice 1. Le tableau suivant montre l'évolution des ventes d'une entreprise pour les trimestres de 4 années consécutives. Donc, on a pour l'entreprise, on a les ventes de 4 trimestres, بالنسبة 4 années. يعني بالنسبة l'année 1, donc trimestre l'ouel, tani, tata, rabe. بالنسبة l'année 2, trimestre l'ouel, tani, كل واحد le vente dialo. Donc, on a une série temporelle. On a l'évolution des ventes au cours du temps. Donc, ce level représente graphiquement la série. Deuxième question, il y a une calculer la tendance. C'est pour la tendance, on a dit l'estimation de la tendance. Et question 3, calculer les coefficients saisonniers et estimer les ventes de l'année 5. Il y a une idée de l'année 5, il y a une idée de 4 trimestres. C'est pour les estimations de la. Question 4, calculer corriger des variations saisonnières et représenter les différentes composantes. Calculé. Donc, à la question de la représentation graphique. Mais c'est la représentation graphique. On dit que c'est là. On dit que c'est les trimestres. On dit que le tableau est là. On dit que c'est là. On dit que l'année 1, on dit le trimestre. On dit que c'est 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. On dit que c'est le trimestre. On dit que c'est le trimestre. ندير لها لا فالور ديالها، يعني ها واحد، جوج، ثلاثة، أربعة، خمسة، ستة، سبعة، ثمانية، تسعود، عشرة، حداش، اثناش، تلتاش، أرباطاش، خمسطاش، ستاش. كل دابا عندنا واحد فيه 235، هيا واحد 235 كنمثل هاد النقطة هادي، جوج عندها 298، ها جوج تقريبا قريب 300، هيا ثلاثة. ثلاثة عندها 221، هي 221، هي أربعة عندها 340، أربعة 340 يمثل، وبقى يمثل بحال هكاك جميع النقاط. خمسة هي خمسة، هي هادي 268، ها خمسة 268، هي وكنكمل كل حاجة نمثلها، وأبخي كنصير هاد النقاط بيناتهم هادو. Les composantes saisonnières, quand la photo d'arrivée par les chiclèques, qui ont des fluctuations, non? Donc, non, d'abord, ce qu'il dit là, du coup, le modèle, les voies, modèle multiplicatif, à l'âge, et la photo bien, le mouvement saisonnier, ma quatre pages constant, c'est très le mouvement saisonnier, et ni, il a dit, il a dit, non, le cas où, ce qu'il a, il y a une parallèle, donc, à la modèle, les voies modèles, multiplicatif. Donc, à d'abord, c'est le well représenté graphiquement. Donc, on a gagné un dire YT, les ventes. On a T, au moins le temps, il y a le trimestre. Sur le tani, calculer la tendance. On a pour calculer la tendance, à ou le hajan, à t'écom, la la kat, les kanhad moubéa, bajan, spo, la tendance. Donc, la tendance T, ou à qui c'est oui. A T T صغيرة هو لو طون اللي عندنا زائد واحد بي. دونك هادي العلاقة باش كنحسبو لا طوندونس. كنخدمو بلا ميثود، كنديرو ليستيماسيون ديالو، كنديرو بلا ميثود دو مواندغو كاري اوردينيغ. دونك شنو كنحتاجو؟ كنحتاجو اننا نحسبو تي بار، يعني لا مويان ديال le temps, les wa la somme dlt à la n, ou n wa chal handi min trimestre, wa n wa hadna kanhsebo aydan t bar li wa la moyenne dial la tendance li kisawi afwa mashi t bar kanhsebo y bar
y bar اللي هو la somme ديال y t يعني لي فالور بروت مقسوم على n. دونك هادو اول علاقات اللي كنحتاجو. ابخي هاد ا كتساوي هي العلاقه اللي نعطيها لكم هي لا صوم ديال تي في إيكغيك تي كنضربوها ناقص ان في تي بار اللي حسبنا في إيكغيك بار هادو مقسومه لا لا سوماسيون ديال تي او كاري سوماسيون ديال تي او كاري ناقص ان في تي بار ديال الموين او كاري دونك هاد تي بار لي كاسب هنايا تي بار او كاري هذا كندير لي او كاري دونك بالنسبة لبي لبي هو إيكغيك بار اللي حسبنا ناقص أ حسبنا في تي في تي بار دونك هنايا و كنستيميو شحال كتساوي لا طوندونس دونك باش نقدر نجاوب على الكيستيون تندير الطابلو ديالي لهذا الشكل هذا كما تلاحظوا كندير السنوات عندي 4 ans كل سنة فيها 4 ديال لي تريمستر و كنكتب لي فالور ديالهم هاد السنة الأولى كنكتب هادي ابخي السنة الثانية كنكتب هادي التالتة الرابعة كنستف هادوك هما لي تي لي تي لو طون هو لي سيري يعني لي فونت هما كل فونت دونك اول حاجة كندير هي كنحسب هذا لا صوم ديال تي كنجمع هادو هذا لا صوم هنا كيكون دوك لو صوم هما لا صوم ديال تي ابخي كنجمع لا صوم ديال ايكغيك تي هذا هو لا صوم ديال ايكغيك تي هما جمعتهم ايكغيك تي 235 زائد هذه زائد هذه زائد تنجمعهم كلهم دونك ملي كنجمعهم كنجي كنحسب تي بار لا موان ديال لي تريمستر اللي هو قلنا لا صوم ديال تريمستر مقسوم على ان و ان هو نيت 16 هي ان شحال عندي من اوبسرفاسيون ان هو 16 اوبسرفاسيون اللي عندنا شحال عندي من ملين ها 16 دونك كنحسب 136 مقسومة على 16 كيساوي 8.5 دونك ابخي كنحسب ايكغيك بار العلاقة بالنسبة لإيكغيك بار هو لا صوم ديال إيكغيك تي على إن ولا صوم ديال إيكغيك تي قلت لك كنجمعو هادو هاهما خرجنا 5000 و200 و32 مقسومة على ان ديما هو 16 ان تيبقى 16 توجور كنحسبوها كتخرج لينا 327 هذا هو الموين ديال لي فونت ولا ديال فالور بغيت 327 دونك حسبنا هادي ابخي كنجي للطابلو كندير البرودوي ديال تي في اكغيك تي ديال هذا كنضربو في هذا كنحسب الضرب ديالهم تي في اكغيك تي يعني كل واحدة من هادو كنضربها يعني واحد في 235 235 جوج في 298 596 ثلاثة في 221 663 أربعة في 340 1860 خمسة في 268 1340 ستة في 327 سبعة أنت نضربها في هادي هادي اكسيتيرا كنكمل دونك عندنا أسي تسعود في 300 هي عشرة في 368 حداش 298 12 421 13 334 14 421 15 322 اونفان 16 465 كنكتب لي برودوي وكنجمع هاد لاصوم كلهم كنجمعهم ندير لاصوماسيون ديالهم هادي لاصوم ديال تي في اكغيك تي دونك هاني جمعتها ابخي كنديرو تي او كاري هاد تي كنديرها او كاري هي
ني واحد أس اتنين واحد، جوج أس اتنين ربعة، تلاتة أس اتنين تسعود، ربعة أس اتنين ستاش، خمسة أس اتنين خمسة وعشرين، ستة أس اتنين ستة وتلاتين، سبعة أس اتنين تسعود وربعين، تمنية أس اتنين ربعة وستين، تسعود أس اتنين واحد وثمانين، عشرة أس اتنين مية، حداش أس اتنين مية واحد وعشرين، اتناش أس اتنين مية وأربعة وأربعين، تلتاش أس اتنين مية وتلاتة وستين، أربعتاش أس اتنين مية وتسعة وتسعين، خمستاش أس اتنين ميتين خمسة وعشرين، وستاش أس اتنين ميتين ستة وخمسين. كنجمع لا صوم ديالهم تاني، هادو هادشي كلشي كنجمعو، كنجمع هادو كيخرج ليا 1496. دونك هنا لا صوم ديال تي او كار. دابا حسبت هادشي، دابا نجي نحسب قلنا هي لا صوم ديال تي في ايغريك تي ناقص ان في تي بار إيغريك مضروبة في إيغريك بار مقسومة على لا صوم ديال تي او كاري ناقص ان تي بار او كاري. نجو نعوضو هاد لا صوم ديال تي في إيغريك تي راه حسبناها هي 48000 24 ناقص ان اللي هي 16، توجور ان هي 16 حمل اوبسرفاسيون عندي 16 فوا تي بار هي 8.5 فوا 327 مقسوم على الصوم الرسمي ديال تي او كاري راه حسبناها هي هي هادي 1496 ناقص ان اللي هي 16 فوا تي بار او كاري، يعني هاد 8.5 نديرها او كاري فوا 8.5 اس 2 دونك كيخرج ليا ا كيساوي 10.4447. دونك هنا هذا هو ا. دابا باش نقدروا نجبدوا بي، دونك قلنا بي هو ايغريك بار ناقص ا في تي بار ونعوضوا. دونك 327 بالنسبه لايغريك بار هي ناقص ا، راه ديجا حسبناها خرجت لنا 10.447 نضربوها في تي بار 8.5 دونك كتخرج ليا بي كتساوي 238.2 تقريبا. دونك ابخي كان استيمي كنحسب لا توندونس، دونك لا توندونس اللي هو قلنا ا اللي هو 10 10.4447 تي فوا تي دونك غيكون زائد بي 238.2 دونك ها هنا درنا ليستيماسيون ديال لا توندونس. دابا هنا باش نحسب هاد لا توندونس ديال بوغ شاك تريمستر هنا العلاقة غنديرو غير هاد العلاقة نبقى نعوضو، يعني في الأول غنجو لهادي في الأولى نعوضو بواحد ونحسبوها شحال تعطينا، في الثانية في الموالية نعوضو بجوج شوفوا شحال تعطينا هادي. دابا هادي دونك نقرب عليكم هنا باش تشوفوا دابا الا بغيت نحسب لا توندونس دونك شنو كندير؟ كنجي لهنا كنبدا بالاولى واحد
كنعوضها هنا، كنعوض واحد وكنحسب. عفوا قلت لكم كنجيو هنا نعوضو بواحد وكنحسب، داكشي اللي خرج ليا هو اللي كنحطو هنا. بالنسبة للثانية لو طون تي الثانية جوج، ميم شوز، نعوض جوج نشوف شحال تخرج ليا، نعوض ثلاثة تاني ونحسب، بقى نعوض تل 16 تل آخر وحدة اللي هي 16. دونك كنجي نعوض 16 في هاد العلاقة ديال الطوندونس، نعوض هنا 16 ونحسب داكشي اللي خرج ليا. غتخرج ليا تي كتساوي 405 وكنكتبها. دونك هادو هما لا طوندونس حسبناه. دونك هذا لو رابور ايكغيك تي على تي، ايكغيك تي على تي. كيفاش كتب لو رابور ايكغيك على تي على تي؟ كنشدو ايكغيك يعني الفونت سيري، كنقسمو كل واحد فيهم على هاد لا طوندونس اللي حسبنا، يعني 235 مقسوم على 249 عطاني 0.95، 290 على 259 عطاني 1.15، 221 على 272 عطاني 0.82 اكسترا. نكمل في الحساب ديالي. دونك دابا نمشيو للكيستيون سويفونت، كيستيون سويفونت اللي هو الكيستيون نيميرو 3. كالكيلي لي كوفيسيون سيزوني اي استيمي لي فون دو لاني 5. دونك بالنسبه للكوفيسيون سيزوني كيفاش كتحسبو؟ الكوفيسيون سيزوني باش نحسبوهم نشدو هاد لي فالور، هادو هاد لي رابور، هاد لي رابور نحطهم هنا نوريكم. ها هما لي غابور نحطهم، يعني كل تريمستر كل عام نحط ليه. نبداو بالتريمستر الاول، التريمستر الاول ديال الاني الاول الثاني الثالث الرابع. دونك كتلاحظوا بالنسبه للاني الاول التريمستر الاول في شاك اني هاد لو غابور كيبقى هو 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 0.95 0.92 0.90 1.089، يعني نكتبوه هنا كل عام كنجي نكتبو. بالنسبة للتريمستر دو لا ميم شوز، تريمستر دو فين التريمستر دو؟ هي هادي العام الأول 1.15، العام الثاني هي هادي 1.09، العام الثالث 1.07، والعام الآخر تكون 1.10، وكنكتبهم. لا ميم شوز بوغ تريمستر تروا، تريمستر تروا هي تريمستر تروا هادي. دونك كنشدو هاد الغابور 0.82 كنكتبها في العام الاول، 0.170 في العام الثاني، 0.83 في العام الثالث، اي اونفان 0.82 في العام الرابع. هاكا كنكتبهم. ابخي تريمستر الرابع يعني اخر تريمستر، دونك غابور ديال العام الاول 1.21، غابور ديال العام الثاني 1.17، الغابور ديال العام الثالث 1.16، والغابور ديال العام الاخر 1.15، وكنكتبهم هنا كتبتهم. ابخي كنحسب الكوفيسيون سيزوني، الكوفيسيون سيزوني هو انني كنحسب لا موين ديال شاك تريمستر، يعني كنشد 0.95 زائد 0.92 زائد 0.90 زائد 0.89 وكنقسم هادشي على 4 وكيخرج لي هاد الكوفيسيون سيزوني 0.92. بالنسبه للدوزيام تريمستر نحسبو الموين ديال التريمستر دو، كنشدو 1.15 زائد 1.09 زائد 1.07 زائد 1.1 وكنقسم على 4 كتجي 1.10. بالنسبة للتروازيام تريمستر 0.83 زائد 0.78 زائد 0.83 زائد 0.80 وكنقسم على 4 كتعطيني 0.81. بالنسبة للتريمستر الرابع 1.21 زائد 1.17 زائد 1.16 زائد 1.15 وكنقسم على 4 كتعطيني 1.17. دونك هادو هما لي كوفيسيون سيزوني، راه حسبتهم بوغ شاك اني. دونك هنا كوفيسيون سيزوني ها هما، ترى شاك تريمستر عندها نفس الكوفيسيون. كتشوفوا التريمستر الاول
99 ده بالنسبة للعام الثاني. الترمستر الأول نفس القيمة كتبقى هي هي، الترمستر الثانية نفس الشوز، ها 1.10 1.10 1.10 1.10، الترمستر الثالثة 0.81 0.81 0.81 0.81، الترمستر الرابع 1.17 1.17 1.17 1.17. دونك هادشي اللي خرج لينا. دابا بالنسبة لهذا بارابور او توندونس، التوندونس هو كيكون كوفيسيون يعني بورسنتاج يعني 92%. ديما كنشوفو بالنسبة للفرق ديال كيفاش كنعرفو هاد البورسنتاج، يعني دابا كنشدو ديما واحد ناقص هداك الكوفيسيون سيزوني اللي كيخرج ليا. ليش دينا واحد ناقص 0.190 تخرج لنا 0.08، 0.08 يعني 8%، يعني أن هذاك هاد بارابور او توندونس هاد كوفيسيون سيزوني يعني كاين تحت لا توندونس. دابا لا توندونس هو هذا، تلاحظوا مزيان الا جينا حسبنا لا توندونس غنلقاو ده تقريبا، المهم كيكون داير بحال هكدا لا توندونس، تيكون واحد المستقيم طالع ياك. هنا حنا كنبينو انه واش فوق ولا تحتو شاك تريمستر، يعني تنقولو اون دسو يعني راه تحتو، ولكن اون ديسو يعني فوقو، يعني هذيك الاولى انه 8% تحتو تحت لا توندونس، اقل من لا توندونس ب 8%. دونك هادشي اللي لقينا هنايا 8% دوسو. دابا هذا هو التمثيل، لقينا مثلا لا توندونس هو هذا الكوفيسيون سيزوني، يعني انه هو تحت لا توندونس بواحد، مثلا ندير بحال هكا تحتو بواحد 8%. هنا واحد ناقص هنا اتخرج لي يعني فوق، يعني هذا اكبر، يعني غادي يكون فوقه بواحد 10%. ها هي هنا تحتو، حيت واحد ناقص 0.80 تخرج لي 19%، يعني 19% تحتو، هنايا فوقه ب 17%، داكشي اللي زايد فوق واحد. دونك هنا كنقول لك دابا نشوفو لي بريفيزيون بور لاني 5. Les prévisions pour l'année 5 s'obtiennent en prolongeant la tendance en appliquant chaque trimestre le coefficient saisonnier. يعني نزيدو دابا حنا في الطابلو وقفنا عند 16، يعني نزيد الخامس العام الخامس 17 18 19 20. دونك ها هما توندونس، نحسبو كيفاش غنحسب التوندونس؟ نشوف العلاقة الاستيماسيون اللي درنا، يعني نجي لهنا ندير 17 نحسب، ندير 18 ونحسب، ندير 19 نحسب، وندير 20 نحسب، وخرجوا لي لي فالور هما 416 426 437 447. ها كيفاش كنديروا هذا؟ يعني نشد هنا نعوض ب 17 ونحسب، تخرج لي تي كتساوي 416 ونكتبها، ثانية نعوض ب 18 هنا ونحسبها، نكتب داكشي اللي خرج ليا، اوسي نعاود ب 19 ونحسبها ونكتب داكشي اللي خرج ليا، وب 20 نكتب داكشي اللي خرج ليا. الكويفيسيون سيزوني هذا راه التريمستر الاول، يعني كيبقى نفس الكويفيسيون، هذا التريمستر الثاني كيبقى نفس الكويفيسيون، هذا التريمستر الثالث كيبقى نفس الكويفيسيون، هذا التريمستر. بالنسبة لي بريفيزيون نحسبوهم. دونك هنا كيفاش كنديرو؟ كنشدو هاد لا توندونس كنقسمو على الكويفيسيون سيزوني. هنا ما غاديش يخرج لكم هذا المونطا اكزاكت، حيت علاش؟ حيت هنايا نورمالمون ملي كنجي كنحسب هادو غيخرج لي تقريبا صفر الا جينا نحسبوها مزيان، هذا الا جينا نحسبوه اكزاكت. دونك الا شدينا 0.95 زائد 0.92 زائد 0.9 زائد 0.89 نقسمو على 4 عطاتنا 0.915. هذا هادي عطيتكم 0.915 باش يخرج لي البريفيزيون اكزاكت. هذا ما عادش نضربو هاد 0.92 نضربو في هادي، عطاتني هاد المونطون اكزاكت، هاد البريفيزيون اكزاكت. لا مشوز بالنسبة لهنا، تقدروا تخدموا هادو ديريكتوم، تقدروا تشدوا هادو تضربوهم عادي ماشي مشكل. الا بغيتوا تخرجوا داكشي اكزاكت شدوا مثلا حسبوا هذا ثاني، هنا مرة أخرى نحسبوها
1.15 زائد 1.09 زائد 1.07 زائد 1.1 ونقسم على 4 تخرج لي 1.1025. هذا يخرج لك 1.1025. نضربه في 426 طوندونس يخرج لي 470 تقريبا. دونك هذا الشيء كيخرج لي اكزاكت كما كتلاحظوا. دابا درنا لي بريفيزيون ديال شاك ديال لاني اللي جايه من بعد 5 اني. دابا نشوفوا نحسبوا كيستيون نيميرو 4 اللي هو نحسبوا فيه كالكيلي الكوريجي دي فارياسيون سيزوني ريبريزونتي لي ديفيرون كومبوزون كالكيلي. بالنسبه لهاد لا سيري ديال الكوريجي دي فارياسيون سيزوني هو كي بيرمي دو كالكيلي لو نيفو دو فونت فيكتيف كي اوري ايتي اتا اون لابسونس دو ليفي سيزوني. يعني الكوريجي دو فارياسيون سيزوني الا ما كانش واحد ليفي دو سيزوناليتي ولا ما كانش واحد الموفمون سيزونيير شنو هما لي فونت فيكتيف اللي غيكون. يعني ما كانش واحد التاثير ديال لا سيزوناليتي شنو هو هذاك لي فالور ديال لي فونت اللي غادي يكونوا عندنا الا ما كانش ليفي سيزوني. دونك كيفاش كنحسبوا هاد الكوريجي دي فارياسيون ديرور؟ كنشدوا لي فونت هما لي سيري وكنقسمهم على الكوفيسيون سيزوني اللي حسبناه. كل واحد غنشد 235 نقسمها على 0.92 نحسب 290 نقسمها على 1.10 نحسب وبقى نحسب هاد الشيء يخرجوا لي هاد الكوفيسيون سيزوني ها هما هنا اللي حسبتهم. دابا السؤال الاخير هو نديروا التمثيل المبياني هاد الشيء كلشي. هذا في الاول هذا لا طوندونس قلنا لا طوندونس هادو لي بريفيزيون ديالو حيت لي بريفيزيون ديالنا في 5 اني اللي جايين من بعد كنمثلو سهل الطريقه. هنا حددنا 17 18 29 والطوندونس ديالهم دونك ها هو عفوا البريفيزيون ديالهم ها هي القيم ديالهم. هذه راه بريفيزيون راه ايكغيك وهذه الطوندونس راه تي. دونك غنرسم الطوندونس ديالهم كندير النقط 1416 5426 وكنصنف الصمات المستقيم هذا بالنسبه للبريفيزيون ايكغيك. دونك ها هو بالنسبه للاولى 381 ها هي 470 ها هي 354 ها هي 525 ها هي ورسمتهم هنا. هذا هو الكوريجي دي فارياسيون سيزوني. كيفاش كنرسمو؟ ها هو واحد عندها 257 جوج عندها 271 كل نقطة ونمثل ليها هكا ونرسم داك هذا. تلاحظوا بأن ملي كيكون لي في سيزوني كتلاحظوا الفليكتياسيون كيفاش كتكون كيفاش كيكون لي فونت ملي كيكون لي في سيزوني. ولكن في لابسونس ديال لي في سيزوني كتلاحظوا بان لي فونت هما كيفاش كيكونوا. يعني ما كاينش ديك الفليكتياسيون بزاف. نتمنى انكم استفدتوا من هاد ليكسبليكاسيون هاد ليكزيرسيس هذا. كان معكم الاستاذ كريم ايكونوميست والى اللقاء في فيديو مقبل الله تعالى.